بلوچ یکجہتی کمیٹی و بلوچ ءِ باندات۔ نبشتہ کار میجر مجید۔ شاعرے گوشیت کہ مئے سرا میریں جلال ہان 44 بولکیں، ہاکتوں ہارین بندر کیچ ءِ راستیں پلویں۔ ہوت مکران ءَ نندیت، کوسگ ماں کیچ ءِ دہیں، ہوت کوراہی ہوار انت، اے ماں لاشار ءِ گڑیں۔ دریشک ہوت مزاری، اے گوں رند ءَ یکسریں۔ رند لاشاری ماں ملک ءَ سیما گوں نیامگیں۔ مستریں لوگ ڈومبکی انت، گاج سیاہ آپ ءَ سریں۔ اژ حلب چانڈیگاں کلمتی لوگ آپ ءَ گوریں۔ نوح نندیت ماں نلی ءَ جستکانی پہ گوریں۔ پژ میرالی جتوئی درست ماں سیوی ڈاڈریں۔ اژ بنیاد ءَ پژ رند انت سر گوں میریں چاکریں۔ گولو گوپانگ دشتی رند تالی ءَ دریں۔ نشتگ دور پہ گورگیژاں اے ماں تلی ءَ دہیں۔ تئی بلوچ باز بشاریں درست ماں رند ءَ مانہیں۔ رند ماں شوران نندیت لاشار ماں گنداوگیں۔ چو میتاپ بہر کنان ءَ کل سردار شیہکیں۔ اے منی پیراہ و رندیں۔ اے بلوچ ءِ دپتریں، پیلویں 30 سال جنگ ءَ اے بلوچ ءِ شدتیں۔ شیہک و شہداد رند ءَ لس سردار چاکریں۔ لانگ ڈیمز ورتھ ءِ کتاب Popular Poetry of the Baloch۔ بلوچ ءِ راجدپتر ءَ دو دور وشیں گوستگ۔ یکے میر جلال ہان ءِ دور کہ میر جلال ہان ءَ 44 بلوچ ٹک و بولک تپاک و ہمدست کتگ، بزاں کہ بلوچ ٹرائبل کنفیڈریشن جوڑ کتگ و اے درگت ءَ گوں ہمے ٹک و بولکانی ہمراہی ءَ بلوچ گلزمین و گلزمین ءِ سیمسر پراہ و شاہگان کتگ و درہیں راجانی دیما ہمے 44یں ٹک و بولک گوں سگاراں مک بوتگ انت و وتی گلزمینش پہازتگ۔ اے دورا بلوچ ءِ قومی پجار، بلوچ ءِ جغرافیہ، بزاں بلوچ ءِ سیمسر، بلوچ ءِ ثقافتی و معاشی چاگردی دیمروی بوتگ و بلوچ ءَ را یک محکمیں قومے جوڑ کنگ بوتگ۔ و دومی وشیں دور میر چاکر اعظم ءِ دور بوتگ۔ میر چاکر ءَ ہم بلوچ ٹک و بولک چتگ و کماتگ و یکدست و تپاک کتگ انت۔ 40,000 رند و 10,000 راپچی، 30,000 نوہانی مزن زہمیں، 50,000 لاشاری بلند شانیں، چاکر ءِ بے راہیں سرا گوں۔ چاکر و گوہرام ءَ ہم بلوچ ءِ سیمسر داں سندھ و پنجاب ءَ برتگ و سر کتگ۔ دہلی ءِ جنگ ءَ ہم تپاک و یکجاہ بوتگ و سوب اش کتگ۔ بلوچستان و میان استمانی ملکاں زانگ و پجار بوتگ۔ ادا شاعرے گوشیت کہ امبری لانگو آں گشوکیناں، کچی ءِ ورنایاں مڑوکیناں، عالم و ملایاں پڑوکیناں، زہم جنیں گازیاں گڑوکیناں، اپسوز پہ راجاں ہم تپاکیناں، زیادہیں زورانی غلام باتاں کہ بادشاہاں پہ ڈمبگ ءَ زیرنت۔ ادا شاعر بلوچ ءِ قوت، حکمت عملی، تپاکی و یکدستی ءَ اے ڈولا درشان کنت و اے دورا ہم بلوچ ءِ معیشت و ثقافت ءَ ردوم زرتگ۔ نوں من وتی سرحال ءَ کایاں۔ مروچیگیں سرحال انت بی وائی سی و بلوچ ءِ باندات۔ بی وائی سی مروچی ہما وتی تاریخی رندپداں روان انت۔ اے واستا من لہتیں تاریخی درور دات۔ بمپور گوں دراں گنجیناں، مرد گوں مرکباں سنجیناں، زال گوں زیوراں ہنجیناں، ورنایاں سلاہ سنجیناں۔ مروچی بی وائی سی ہم ہما جہد ءَ کنگ ءَ انت کہ 700 سال ءَ پیسر میر جلال ہان ءَ کتگ یا کہ 600 سال ءَ پیسر میر چاکر اعظم و گوہرام لاشاری ءَ کتگ۔ تاریخ، راجدپتر ہرچ وہد ءَ وتا کوہن و نوک کنت۔ مروچی ہم تاریخ وتا کوہن و نوک کنگ ءَ انت۔ بی وائی سی ہم کلیں بلوچ ٹک و بولکاں تپاک و یکجاہ کنگ ءِ جہد ءَ درگلائش انت۔ برے گوادر ءَ مچی کنت، برے دالبندن ءَ، برے شالکوٹ و کیچ ءَ، برے اسلام آباد و ما و شما گندگائیں کہ ہمک مچی چہ دومی مچی ءَ گیشتر سوبمند انت۔ بزاں کہ راج ءَ بی وائی سی ءِ توار ءِ پدا لبیک کتگ و ڈاکٹر ماہرنگ ہم ہمے گوشیت کہ یک برے تپاک بہ بیت، تپاکی ءَ پد گڑا ما وتی کشک ءَ گچین کنیں۔ مروچی بلوچ راج سردار، نواب و ہوٹ پنڈیں پارٹیانی ہمراہ نہ انت، بی وائی سی ءِ ہمراہ انت۔ ہدا بکنت کہ اے جنز دیمروی بکنت۔ تپاکی آجوئی ءِ مانزمان انت۔